وسهلا، كي دايرين؟ لاباس عليكم؟ نتمنى تكونوا بخير على خير. مرحبا بكم في القناه غوسات فاسيل ام ولادي. اللي اول مره كيزور القناه كنقول له مرحبا والف مرحبا، واللي مشاركين معايا في القناه كنقول لكم بارك الله فيكم على التعاليق ديالكم الزوينين. بارك الله فيكم، كنشكركم من قلبي بزاف بزاف. Bonjour les filles, j'espère que vous allez bien. Comme je disais, bienvenue sur ma chaîne Recettes faciles au Mouladi. Pour ceux qui découvrent la chaîne, soyez les bienvenus, hein, et n'hésitez pas à vous abonner pour plus de recettes faciles. Et ceux qui sont déjà abonnés, je vous dis merci beaucoup pour tous vos commentaires. Ça me fait chaud au cœur. Barakallahu fikum, vraiment c'est très gentil à vous. Et puis je vous dis aujourd'hui bi'idnillah, nous allons préparer des brioches, deux sortes de brioches avec des ingrédients faciles. Et je vous laisse avec les ingrédients bi'idnillah. غادي نخليكم مع المقادير bi'idnillah. Donc عندي كيلو تاع la farine. Donc aujourd'hui bi'idnillah, ça va être pour 1 kg de farine. 1 kg de farine, 3 œufs, un bol de lait tiède, une cuillère de la levure chimique, pas chimique pardon, la levure pour le pain. عندي هنا معلقه كبيره تاع الخميره تاع الخبز. عندي هنا الحليب اللي سخنته. عندي 3 ديال البيضات. وهنا عندي معلقه كبيره تاع الزبده مع معلقه تاع الزيت اللي ذوبتهم. Là j'ai une grande cuillère de beurre et une cuillère d'huile que j'ai mélangé les deux. Donc j'ai fait fondre mon beurre avec la cuillère d'huile. Voilà, puis j'ai une pincée de sel aussi. Donc nous allons commencer à la barakatillah. Je prends mon غنهز البيتخان تاعي، غادي ندير فيه la levure. Donc je commence par mettre ma levure. Donc moi j'ai pris une bonne cuillère la levure boulangère. درت الخميره ديال الخبز. غنضيف لها الحليب سخون يعني تياد، الحليب تياد. Je vais essayer de mélanger un petit peu. Donc voilà, je mélange un peu. Ensuite je rajoute mon beurre. غادي نزيد الزبده والزيت. غندير هادوك 3 ديال البيضات لي زو اللي غسلتهم بطبيعه الحال. وغادي ندير ديك القبصه تاع الملح. دونك لي 3 œufs, une pincée de sel. Ça va être des brioches salées. هادو يعني بريوش اللي مملحات، يعني مالحين ماشي حلوين، اللي غادي نعمرهم بالثوم والبوارو والفلفل الاخضر. Donc c'est des brioches salées que je vais farcir avec les poireaux, le poivron vert et le thon. Vous pouvez mettre d'autres choses, hein. Vous pouvez mettre la viande hachée par exemple, le blanc de poulet. J'ai déjà fait avec le blanc de poulet, le poivron rouge et vert, et c'est avec oignon. Donc c'est très bon. Aujourd'hui j'ai changé, donc j'ai fait poireau, poivron et le thon. Donc bien mélanger l'ensemble. Et ensuite je rajoute ma farine. Après نضيف الفرينه فوقو كما راكم تشوفوا هكا. وإلا شفتوا بلا داك يعني خصها تجي، درت كيلو تاع الفرينه. J'ai fait 1 kg de farine, mais vous pouvez faire 500 grammes, hein. C'est parce que moi je vais faire 2 sortes de brioches. Voilà, faut bien mélanger le. Si vous voyez que c'est pas assez le bol de lait, vous rajoutez, hein. Tout dépend de la. داكشي الا شفتوا بلا الفرينه ما يعني قاصحه، هذيك لاباط قاصحه، زيدوا الحليب.
يعني على النوعيه نتاع الفرينه اللي عندكم. كاينه اللي كتشرب كاينه اللي ما تشربش. وغادي نخلط مزيان اي ابخي غادي نردها في لو بيتران تخدم لي. Donc voilà, j'ai mélangé mes ingrédients. Je vais mettre à pétrir ma pâte. Et si vous voyez que la pâte elle est dure, comme moi maintenant, je vais rajouter un peu de lait. كي تشوفوا la pâte شويه قاصحه, vous pouvez rajouter du lait. Il faut qu'elle soit bien collante la pâte. Voilà, je vais travailler ma pâte et je reviendrai là pour vous montrer comment la texture de la pâte. غادي نديرها تخدم في البيتران تاعي. غادي نخدمها مزيان نعجنها مزيان وغادي نرجع معكم باش نوري لكم النوعيه تاع لاباط اللي حصلت عليها. كما راكم تشوفوا معايا لاباط ديالي خدمتها مزيان ودرتها غادي يعني نخليها تخمر بلا نوجد الحشوه ديالي. La pâte, donc j'ai bien travaillé ma pâte, je la laisse de côté, donc je laisse lever, il faut bien la couvrir et la mettre de côté le temps de préparer la farce. Donc je la couvre, vous pouvez mettre le film alimentaire, moi bon ça va, il fait assez chaud dans la cuisine, donc je la laisse de côté et entre temps je vais vous montrer pour la farce d'aujourd'hui. Donc pour la farce, moi j'ai pris les poireaux, un poireau, un gros, et le poivron vert que j'ai grillé au four avant, mais vous pouvez le mettre, vous pouvez le découper directement. Et puis il me faut du thon. Oh, et bien sûr le fromage. La farce تاع اليوم غادي ندير فيها يعني البصله, هذه لي بوارو, البورو ولا الخضاريه كما يقولوا لها, وعندي الفلفل اللي شويتها غادي نقطعها طرايف صغار, ولكن يعني تقدروا ديروا غير الفلفله عاديه نورمال تقصوها ديريكتومون. وغادي ندير الثوم والفرماج بطبيعه الحال. غادي نشحر كاع حد يعني كاع حد المقادير وغادي نوري لكم يعني غادي نشحرهم في الزيت والملحه وشويه الفلفله وشويه الكمون. هادشي ما غادي ندير. دونك je vous montre la suite Inch'Allah. Donc je vais mettre tout ça à griller, donc le poivron avec le poireau. Je vais mettre juste un peu de sel, de l'huile, poivron noir et un peu de cumin. C'est tout. Voilà. Et je vous montre la suite Inch'Allah. هنا شحرت البصله مع الفلفله ودزت لها الثوم, ودابا زدت لها الفرماج اللي كنخدمو في الدار, يعني هذا الفرماج معشب يجي على هذا الشكل. غادي باذن الله غادي نوري لكم لا غوسيت ديالو. ونسيت باش نقول لكم, يعني درت هنا البصله ودرت حتى الثوم الحمراء راها وقتها دونك هي مليحه للصحه. وانا درت فيه الثوم, يعني الثوم و لو بوارو و الفلفله الخضراء مع الفرماج. Voilà les filles, ma farce est prête. Donc j'ai mis le poireau, le poivron vert. Ensuite j'ai rajouté une boîte de thon. Et là j'ai mis mon fromage que j'ai réalisé à la maison. Donc c'est un fromage à tartiner aux herbes de Provence. Donc je vous montre la recette bientôt sur ma chaîne Bidnillah. Voilà, ça donne ceci. C'est un fromage à tartiner que j'aime bien rajouter à la farce. Ça donne un goût délicieux. Et puis bah, je vous montre comment je vais pouvoir façonner mes brioches. Voilà, voilà. Je vous dis à plus. ودابا لاباط ديالي خمرت, غادي نديكازيها وغادي نقسمها على طرايف صغار. Voilà, ma pâte est prête, donc je vais pouvoir la dégazer et ensuite former des petites boules pour mes brioches. Donc je vais pouvoir commencer. Bismillah.
vais la dégazer. On va faire ceci comme ça. Voilà. Puis ensuite, je vais former des boules, des petites. وغادي نبقى نستمر على هذا الشكل هكا. غادي يعني نقطع العجينه ديالي وندير هكا كويرات صغار ونحطهم على طرف. كنبقى ندير هكا يعني حتى نكمل الكميه ديالي كامله. Je vais former des boules et donc voilà plusieurs boules. كما راكم تشوفوا معايا درت الكويرات ديالي على هذا الشكل. تقريبا خرجوا لي واحد 20 وحده. ما خصهمش يكونوا ما يكونوش كبار ما يكونوش صغار، يكونوا على هذا الحجم هكا. ودرت هنا لا فارين في البلون طرافاي ديالي فين غادي نخدم لاباط كما راكم تشوفوا معايا. يعني ديروا الفرينه باش تخدم لكم لاباط ديالكم، وغادي نحطها ونوري لكم كيفاش غادي نشكلها. نمشيها بهذا بالدلاك، وغادي نوري لكم كيفاش غادي نصاوبها. دونك غادي نمشيها على هذا الشكل هكا بالطول. مشيوها هكا في الاول بالطول، خليوهم يعني يرتاحوا شويه باش يسهل عليكم الخدمه. غنديروا لها هكا بالطول. هكا لاباط ديالنا في الاول بالطول، وغادي نعاودو نديروا لها بجن يعني بالعرض. يعني نمشيوها خصها تجي ما رقيقه ما غليظه على هذا الشكل هكا. نطولوها هكا وغادي نجيبو فوالا كما راكم تشوفوا على هذا الشكل هكا. وغادي نجيب واحد الموس يكون ماضي، او انا غندير بهاد الماشينه نتاع البيتزا اللي غادي نقطعها هكا باش تحت الطرف غير امواتي. دونك je coupe comme ceci jusqu'au bord mais pas totalement. فوالا كنقطع هكا الاشكال يعني هكا على هذا الشكل. تقدروا تطولوا عاد شويه. خصكم شي موس يكون زعما ماضي ولا هذه نتاع البيتزا كما راكم تشوفوا معايا. يعني هنا في الطريف راه ما قطعتش، خليتهم هكا باش يشدوا لي لاباط، وقطعت غير في الوسط. وغادي نجيب الحشوه ديالي وغادي نديرها هنا. دونك comme vous avez vu donc avec ma vous pouvez prendre un couteau. Moi j'ai pris le truc pour la pizza. Donc là ensuite je vais mettre ma farce. ندير الحشوه ديالي هنايا كما راكم تشوفوا معايا هنا على الطرف بالطول هكا. الحشوه ديالي اللي زدت فيها الهريسه، اللي يبغوا الهريسه يقدروا يديروا الهريسه. وغادي نجيب هذا المورسو هكا اللي هنا، وغادي نجيب بدها ونبلع عليها يعني الاول غادي نبلع عليها. donc je mets ma farce, je retourne le bout qui était là comme ça, comme vous avez vu. donc on voit bien et après on retourne. وابخي نبقاو مستمرين على هذا الشكل، نبقاو ندورو هكا نزيدو حتى نحصلوا على هذا الشكل هكا. وغادي نجيبو هذوك الطريف اللي هنا في الطرف ونجبدوهم باش نحصلوا على واحد الشكل زوين كما راكم تشوفوا هكا. ونزيروا عليهم هكا مع الطرف باش نحصلوا على هذا الشكل اللي كنحصلوا عليه كيكون على هذا الشكل هكا. نقرب لكم الكاميرا باش تشوفوا. ونحطو في الصينيه ديالي كيجي بحال واحد الهلال. غادي نعاود معكم وحده باش يبان لكم احسن. donc je refais une pour vous montrer. donc j'en ai fait une, donc je vous montre une deuxième. alors il faut bien étaler la pâte au départ. étalez bien la pâte.
en longueur et en largeur. غادي نمشيو لاباط ديالنا بالطول وبالعرض باش نحصلوا على واحد الشكل اللي يكون زعما ما رقيق ما غليظ، على هذا الشكل هكا. غنجيبو شي موس ولا شي هذه تاع لا بيتزا يكون ماضي، وغادي نقطعو به كما راك غادي تشوفوا هنا، ماشي حتى تقطعوه حتى على برا، تخليو يعني النص ونزيدو نقطعو هكا وهكا. نورمالمون كاينه واحد لا ماشين اللي كيصاوبوا بها هذا الشكل، ولكن مع الاسف انا ما عنديش، دونك غادي ندير غير بهذه تاع لا بيتزا. وغادي نجيب لا فارس ديالي، لا فارس ديالي هي هذه، انا زدت فيها الهريسه والفرماج. غادي نحط لا فارس ديالي هنا على الطرف كما تشوفوا معايا هكا. حطوا لا فارس ديالكم هنا. انا درتها اليوم بالطون، ولكن سبق لي ودرتها بالدجاج والفلفل الاخضر والاحمر جات رائعه، واليوم درتها بالطون حتى هي كتجي رائعه. وغادي نبقى ندور كما وريت لكم ويلات هكا، نشد هاد الجناب ونبقى ندور فوالا ونحصلوا على هذا الشكل هكا. فوالا نوري لكم باش كنحصلوا على هذا الشكل. وغادي نديرو في الصني يطلع كما راكم تشوفوا معايا. الشكل الاول هو هذا، كنحصلوا على هذا الشكل هكا كما راكم تشوفوا معايا. غادي ندهنهم باصفر البيض وغادي نخليهم يطلعوا وعاد نطيبهم، وغادي ندوزو للشكل الزاوج وغادي نوري لكم كيفاش. Voilà, je vais vous montrer la deuxième façon de faire. Donc la première sous forme de brioche, forme de croissant salé, brioche. Et la deuxième, ça va être sous forme, je vous montre donc comment. J'ai aplati ma pâte, je mets ma farce au milieu, je rajoute un peu de fromage râpé. Vous pouvez mettre la vache qui rit. غندير يعني قرصت العجينه ديالي، درت لا فارس وضفت لها الفرماج الفوق. غادي نجمع لاباط ديالي هكا على هذا الشكل، نبلعو هنا وغادي نسد به هكا كامل الجناب، وغادي نقرصها على هذا الشكل. يعني سهله وغادي تجي هكا. نقرصوها مزيان ونعاودو نخليوها تطلع. فوالا كنحصلوا على هذا الشكل. وغادي هذه سهله يعني غير كتقرصوها كما راكم تشوفوا معايا. نعاود لكم وحده باش تشوفوا. نقرصوا لاباط دونك بيان يطالي لاباط كوم سوسي. Je prends à peu près une cuillère de ma farce, غنديرها هنا au milieu. Ensuite je mets le fromage par dessus, غندير فوقها الفرماج كما راكم تشوفوا، وغادي نسدها هكا على الجناب، يعني نجمعوها وغادي نقلبها ونقرصها وغادي نخليها عاوده تطلع حتى هي. فوالا on obtient ceci. Voilà. Donc ça c'est la deuxième façon de faire. Et غادي نستمر على هذا الشكل كامل حتى ندير الاشكال ديالي كاملين. غنوري لكم واحد الشكل اخر اللي تقدروا ديروه غير بلا ميم بات، تقدروا تخرجوا اشكال كبيره. يعني انا غدرت هنا غندير 3 ديال الاشكال، تقدروا تخرجوا 2 3 4 هكا. هذه مع الفرماج يعني بلا بات وحده تقدروا تخرجوا ان بون بلاطو تاع الانواع. غنستمر على هذا الشكل هكا وغادي نوري لكم شكل اخر. هذا
غندير واحد الخمسه ببخي بحال هادو هكا، والخمسه اللي بقاو الاخرين غادي نديرهم بواحد الشكل اخر. فوالا كنحصل على هذا الشكل، وغنديرهم في الصينيه ونخليهم يطلعوا ونولي معكم باذن الله. Donc je vous montre la troisième pour la troisième façon de faire. Alors j'étale ma pâte. هذه يعني النوعيه الثالثه، درت زوج وهذه الثالثه غنوري لكم كيفاش نحط هاد الحشوه هنا. يعني غير بشكل واحد، يعني بلا بات وحده تقدر تخرجوا انواع كثيره. انا غنديرها هكا مشيوه مزيان باش ما يلصق لكمش. خصكم ديروا لا فارين اوبليجي في البلون طرافاي باش ما يلصق لكمش. كنوصل على هذا الشكل، خص يكون شويه رقيق. وغادي نهز الحشوه ديالي كما راكم تشوفوا معايا، نديرها على الطرف هكا بالضوء. تقدروا تضيفوا لها شويه الفرماج. انا نوري لكم كاع لي ديتاي باش تفهموا، يعني نوري لكم يعني بواحد لاباط وواحد لافاس تقدر تخرجوا اشكال كثيره. وغادي نبقى نشد هكا طرايف وندور هكا، يعني نستمر على هذا الشكل هكا حتى نحصل على واحد يعني واحد لو بودان هكا طويل. نبقى هكا ولا ندور نحصل على هذا الشكل هكا بالطول. نديرو هكا كما نديرو يجي بحال النوع بحال شي ملويه صغيره هكا. كنحصل على هذا الشكل وغادي نشد هاد الموس ديالي، نقطع الطريف هنا ونبدي ندير مرصويات هكا. نجيب هاد المرصول اللي هنا وهنا ونهزو، يعني ندير صبعي هنا وصبعي هنا وندير له هكا باش نحصل على هذا الشكل هكا. نوطي عليه هكا، نضغط عليه كما راكم تشوفوا باش نحصل على هذا الشكل هكا. فوالا وغادي ندير عاود واحد اخر معكم. Là, donc voilà, comme vous avez vu, j'ai formé un boudin. Ensuite, j'ai découpé en plusieurs sortes de losanges. Et ensuite, je prends le bout, les deux bouts, et j'appuie comme ceci. Voilà. J'obtiens ceci, cette forme-là. Donc, je refais. On a un bout, on appuie bien. Il faut bien qu'on voit en fait la farce par-dessus. Voilà, ça c'est la troisième façon de faire. Moi je vous ai montré trois, mais il y a plusieurs façons, hein. Moi c'est juste pour vous donner une idée. Puis voilà, chacune fait comme elle le souhaite. Voilà. وغادي نستمر على هذا الشكل حتى نكمل كاع الكميه اللي عندي وغادي نولي معكم باذن الله. Donc je continue sur cette façon là afin de finir le reste et je vous montre la suite inchallah. والان غادي ندهنوه بالبيض، بصفر البيض كما راكم تشوفوا معايا. ندهنوه مزيان ونخليوه يعني يطلع انكور شويه. عاد نحمل الفران ديالي على 185 درجه ونطيبو. Voilà les filles, comme vous voyez, je vais mettre mon jaune d'œuf par dessus pour la dorure. Ensuite je vais laisser reposer. Et une fois que ça a bien pris, je pourrais les mettre au four à 180 degrés. Voilà, je continue comme ceci. Ensuite je vais vous montrer. En fait on peut mettre plein de choses par dessus, hein. On peut mettre le sésame, on peut mettre l'herbe de Provence,
اون بو لي ليسي كوم سا سون ريان. تقدروا ديروا يعني جنجلان فوقهم، تقدروا ديروا داك زعيطرة، تقدروا ديروا شلم حاجه فوق هذا يعني هاد لي كرواسون ولا لي برياش. هما الشكل ديالهم بحال لي كرواسون ولكن هما بلا بات نتاع لا برياش، كيجيو لذاذ بزاف بزاف. تقدر يعني تقدموا هكا شي بلاطو بحال بهذا الشكل كامل بواحد لاباط. كنحصلوا على درت 3 ولا 4 تاع الانواع، دابا نشوف وغادي نوري لكم. يعني في التقديم كيجي رائع بشي حاجه اللي بسيطه، وتقدروا ديروا يعني تخرجوا شي حاجه كبيره. انا درت يعني جربتهم ديجا بالدجاج والفرماج مع البصله والفلفل الاحمر والاخضر، كيجيو روعه. ودابا راني درتهم غير بالثوم مع البصله، يعني البواغو والثوم هما يجيو بنان. فوالا كما كتشوفوا غادي عندي هنايا لا سيبوليت وعندي هنا لي عود بروفونس. يعني نقدروا نديروا شويه فوقهم باش يعطي لهم المنظر جميل وصافي. نقدروا نخليوهم هكا، نقدروا نديروا لهم بحال بالجهه الاخرى. اللي بغات دير فوقهم هكا دير فوقهم يعطي لهم واحد المنظر، اللي ما بغاتش ما نديرش. ولا ندير شويه شي وحدين ندير فيهم شي وحدين ونخليهم بلاش. فوالا وغادي هذا الشكل الاول اللي درت، وجبت هنا الشكل الزاوج اللي على قريصات هكا، وراني قطعتهم باش يعني غادي يعطيو المنظر احسن. هكا ندير لهم حتى هما الصفر البيض كما راكم تشوفوا معايا، حتى هما غادي ندهنهم. وغادي ندير يعني شي وحده ندير فيهم الجنجلان، شي وحده ندير فيهم لعب بروفونس، وغادي نستمر على هكا يعني هكا حتى الجنجلان كيعطي منظر زوين هكا كما راكم تشوفوا معايا. ما يبان لكمش غادي ندير فيهم، كاين اللي ندير فيهم بالجنجلان، كاين اللي نديرهم بلعب بروفونس. وغادي نكمل الكميه ديالي كامله ونولي معكم باش للطبق النهائي ان شاء الله. donc كما راكم تشوفوا معايا comme vous voyez les filles, donc je vais finir comme ceci. Et puis après, comme je disais, pour la déco on peut mettre plein de choses. Moi je vais on peut mettre le sésame comme j'ai fait là, on peut mettre comment dire, la ciboulette, l'herbe de Provence. Il y a pas mal de choses à faire, donc je vais continuer comme ceci. Et puis je vous montre la fin. Donc je vais mettre tout ça dans un beau plateau et puis vous montrer ce que ça donne, ce qu'on peut faire avec une seule pâte. En fait le truc c'est que avec une seule pâte et une seule farce on peut faire pas mal de choses. Un très joli plateau avec peu d'ingrédients, avec une seule pâte. Ressortir un beau plateau, c'est... Donc voilà, je vous dis à plus. Et puis là je vous montre la suite Inch'Allah. انا شكلتهم على هذا الشكل، يعني درت هادو تاع الزيتونه هكا، درت هادو لي كرواسون ولا لي برياش لي هادو سامبل، وهادو مع لي عرب دو بروفونس، وهاد درتهم بالجنجلان مع لا سيبولات هادو، وهادو خليتهم هكا بوحدهم. فوالا غادي ندفع نديرهم يطيبوا ونولي معكم باذن الله. والان بغيت نوري لكم الطبق النهائي. انا درته في البلاطو على هذا الشكل. راه البلاطو ديالي كبير، يعني راه هاد كيخرج كميه كبيره ما شاء الله، وكيجيو رائعين. يعني بواحد العجينه كتخرجي انا درت 3 ديال الاشكال، مي تقدروا ديروا اكثر يعني اكثر. وكيجيو رائعين كما راكم تشوفوا. نقرب لكم باش تشوفوا، يعني هاد الفورم دو كرواسون كيجيو هكا مذهبين، وكيجيو نقرب لكم كيجيو على هذا الشكل.
كيجيو طيبين ويجيو رطب، يعني هذيك الحليب يخليهم رطب، ما غاديش يجيو قاصحين، وكيجيو بنان. داك الفرماج والبوا والطول كيعطيو واحد المذاق رائع. انا درت هذا الشكل تاع لي كرواسون هكا بغياش كرواسون، ودرت هذا الشكل اللي نوريكم، هذا الشكل اللي هكا بزيتونه وهكا يعني تروح المنظر. وهذا اللي كنت درته مدور وفي الطريق قسمته، كيجي هكا كما كتشوفوا كيجي هشيش ويجي رائع. ويعني المنظر ديالو هكا درتو بلاطو كبير كما كتشوفوا. كتقدروا توجدوه يعني تقدموه مع الحريره هكا في رمضان. نعطيكم يعني فكره على فكره وصافي. تقدموه هكا مع الحريره للضيوف ديالكم، كيجي المنظر ديالو عجيب. وبواحد يعني بواحد العجينه كيجي يعني عجينه واحده تخرجي بها انواع ما شاء الله. نتمنى تعجبكم هذه الوصفه، وإلا عجبتكم ما تنساوش تلايكيو وديروا لايكيو وابونيفو وبارطاجيو. ومرحبا بكم والف مرحبا. Voilà les filles, comme vous voyez, mes brioches ou mes... Comment on peut appeler ça? Bon, bah, moi je les appelle les brioches, sous forme de croissant, donc salé. On obtient ce genre de croissant très réussi et très bonne. La recette est très bonne. Voilà, j'ai fait 3 sortes avec une seule pâte. J'ai réussi à faire 3, mais vous pouvez faire plus. Donc voilà, sous forme de croissant avec ce joli déco. Et puis j'ai celui-ci comme j'ai montré aux olives. Et puis j'ai cela. Voilà, j'espère que vous allez aimer. Et si vous aimez, n'oubliez pas de liker, de partager et de me laisser un commentaire. Voilà les filles. Et puis je vous dis à la prochaine بإذن. Voilà les بنات، نقول لكم حتى المرة الجاية إن شاء الله، الفيديو الجاي. ونتمنى تعجبكم هذه الوصفة، واللي راه توحم تسمح لي وتسمح لي.